عين زبر ع، جيم زبر جا، عجا. با ألف دو زبر بن، عجبا. همزة زبر آ، ميم زبر ما، أما. نون زبر نا، أمنا. تا دو زبر تن، أمنة. عين زبر ع، با زبر با، عبا. ثا ألف دو زبر ثن، عبثا. حا زبر حا، را زبر را، حرا. جيم ألف دو زبر جن، حرجا. ميم زبر ما، را زبر را، مرا. حا ألف دو زبر حن، مرحا. همزة زبر آ، حا زبر حا، أحا. دال ألف دو زبر دن، أحدا. را زبر را، شين زبر شا، رشا. دال ألف دو زبر دن، رشدا. همزة زبر آ، ذال يا دو زبر ذن، أذن. با زبر با، شين زبر شا، بشا. را ألف دو زبر رن، بشرا. با زبر با، طا زبر طا، بطا. را ألف دو زبر رن، بطرا. حا زبر حا، را زبر را، حرا. سين ألف دو زبر سن، حرسا. قاف زبر قا، صاد زبر صا، قصا. صاد ألف دو زبر صن، قصصا. ميم زبر ما، را زبر را، مرا. ضاد ألف دو زبر ظن، مرضا. واو زبر وا، سين زبر سا، وسا. طا ألف دو زبر طن، وسطا. شين زبر شا، طا زبر طا، شطا. طا ألف دو زبر طن، شططا.